پایتخت تاجیکستان شهر دوشنبه دیگرباره میزبان یکی از بزرگترین سبقت‌های جودوی جهانی گردید و این هم چمپیونات جهانی جودو میان جوانان بود. این رویداد بزرگ تاریخی را همگان روز 2 اکتبر با چشم سر دیدند، زمانی که از خرد تا بزرگ با دمیدن صبح به سمت مکان برگزاری مسابقه شتابان بود. بعد برگزاری موفق اولین گرند پری و گرند اسلم جودو در دوشنبه، کشور ما بالاخره میزبان اولین چمپیونات جودو میان جوانان گردید و ما در مسیر 5 روزی برگزاری مسابقات از کل جزئیات و جالبیت مسابقات عالم شمول پیگیر خواهیم شد. برای پذیرایی مخصوص اشتراکچیان مسابقه از 67 کشور دنیا باشد، الکی محصول هنرهای مردمی به نمایش گذاشته شده بود تا خارجیان الکی وقتی درآمد از دروازه مجمع ورزشی با ثروت‌های مادی و معنوی تاجیکستان آشنا شوند. ولی در برابر این باید تذکر داد که اساسی در سطح بلندای گردیدن کلی مسابقه های سطح جهانی در کشوری ما مخلصان تاجیکند که به طور همیشگی مشعل جالبیت را در منبرها می افروزند. پیش من می اومدم همه فقط همه گرد گوشی می اومدن، این جوانی نبود. جوانی برای خیلی سعید نومی برای سال 75 سعید نومی رحیم سامبونه و چمپیون جهان شد. بعد 40 سال من بهروز شد، دوم بار تکرار کرد. Чемпионат проходит очень интересно, здесь очень много событий и программа очень насыщенная. Я как работник скажу, что у нас навалом работы и мне все очень нравится, это все очень завораживает. И я рада, что в нашей стране проходят такого рода мероприятия, которые поднимают нас на новый уровень. باری نخست به تاجیکستان آمدم و خیلی خوشنودم. محیط اینجا نهایت فوق‌العاده است و مهمانداری مردم اینجا نیز برایم نهایت پسند آمد. مخلصان زیادی در اینجا حضور دارند. خیلی خوشنودم که امکان داشتم در چنین سطح مسابقه برآمد کنم. این کشوری نهایت زیباست و مخلصان هم فوق‌العاده میباشند. تشکر به تاجیکستان. ما با در فدراسیون جودوی تاجیکستان با سرکوتی و کارمندان کارشناسان جودو و تحلیلات ما اونجا بود پیش از این برآمد کردن که ما تو چی اندازه یعنی که ما در این مسابقه اگر از تا 3 مدال و زیادتر اگر به دست بیاریم این یعنی یک پیشروی بلندترین در این سخن میشه. البته این باعث افتخار است که مسابقه جهان بین جوانان در شهر دوشنبه برگزار می شود. ما امیدوار هستم که در آینده هم چنین مسابقه سطح بلند برگزار شود و ما با باوری کامل گفته می توانم که سطح مسابقه که عین زمان در شهر دوشنبه برگزار شده استاده است در سطح جهانی بالا هست
پایانیم. در حقیقت این باعث خوشحالی باعث سرفرازی هر ملت تاجیک است که امروز در شهر دوشنبه چمپیونات جهان بین جوانان و نورسان برگزار می شود و این امکانات می دهد که جوانان آینده در عرصه بین المللی بار خوبتر نشان دهند و خرسنده آور است که ما دیروز جوان پسری که از در طرف تاجیکستان برآمد کرد جای دوم گرفتیم برای افتخار هر یکی ما است و باوری داریم که آینده در 2 روز 3 روز آخر هم جوانان خود را خوب نشان میدهند و این امکانات میدهد یعنی که جوانان ما در عرصه بین المللی وطن ملت ما را یعنی معرفی کنند. بعد انجام آخرین کارهای آمادگی فرصتی در انتظار هم فرا رسید و نخستین پهلوانان در روز اولی رقابت‌ها به میدان شتافتند. کشور ما را در روز اولی مسابقه 9 جداکار معرفی‌گر بودند، ولی هرچند که مبارزه‌های مدینه قربانزاده هم زیاد طول کشیدند، ولی بالاخره تنها لایق قطب‌الدینوف از میان کلین ورزشگران به صفحه ظفر برآمد. جداکار جوان امیدبخش تاجیک مدینه قربانزاده چون به مثال 2 سبقت خانگی پیشین این نوبت نیز برآمدی ارزنده نشان داد. او ضد اولین رقیب قزاقش اروژان یرژنووا زور برآمده توانست و در فینال زیرگروه بی ضد رافائل رودریگز برزیلی هم به زودی به قول گردن نداد. بعد باخت از رقیب سرسخت برزیلیش امکان مبارزه برای مدال در مرحله تسلابخش پیش آمد، ولی متاسفانه مدینه نتوانست که ایدان ولی و آذری را شکست دهد و چمپیونات جهان را با اشغال زینه هفتم جنبست کرد. بر زمین نتیجه مدینه قربانزاده در چمپیونات جودو میان جوانان در قیاس با بانوان دیگر جودوکاری میهن بهترین بود. من حالا برای این مسابقه ها خیلی جوان هستم. در اینجا هم نیز در گرند اسلم ها و در گرند پری اشتراک کردم. من جوان هستم ولی در اینجا کمی نسبت از گرند اسلم کمی سپرینگان حریفان من از من 3 سالی 2 سالی خورد بودن ولی در اینجا سپرینگ‌های من هم نیز به مثل همون در گرند اسلم چه خیلی رقیبانی که پرقوت بودن به مثل آنها بودن و من خیلی کوشش زیاد کردم اما متاسفانه سزاوار مدال نگشتم و باز کوشش میکنم که در دفعه دیگر مسابقه ها جایزه دار گردم. هرچند که مدینه قربانزاده به سمت مدال قدم‌های استوار زدن نتوانست، ولی در وزن تا 60 کیلو لایق قطب‌الدینوف مبارزه ها را تا عنوان قهرمانی جهان ادامه داد. لایق در راه به فینال نخست علی آقاممدوی ترکمن را شکست داده، سپس ادواردو سیگیستگی مکزیکویی را تسلیم به باخت نمود. تلگت اورینباسری قزاق باشد حریفی نوبتی شکست خورده بر مقابل لایق گردیده الکی در راه رسیدن به رقابت فینالی مرادین مرادلوی ازبک ضد مهارت میدانی قطب‌الدینوف تاب نآورد. ولی متاسفانه در رقابت بهره گرفتن عنوان قهرمانی این ورزشگری امیدبخش وطن در یک فرصت کوتاه از یاماتو فوکودا ژاپنی دچار شکست گردید و تنها به گرفتن مدال نقره قناعت کرد. ما در این مسابقه که چمپیونات جهان شد در این تاجیکستان ما حرکت کردیم که مدال طلا گیریم. خیلی همینش هم شغل میکنیم که مدال جای دوم گرفتیم. در آینده حرکت میکنیم که مدال طلا گیریم. از اون از سببی که لایق 4 سال این خورد است با فدراسیون اینو دعوت کردن و گوشتین موندن دیدن که گوشتین خوب میگیرد و مدال بیرون از جمهوری تاجیکستان چندین مدال در جام آسیا چمپیونات از آوردگی و این روی خط دادن در چمپیونات جهان همه برای احمد که ما را دستگیری کردن و ما مدال جای دوم گرفتیم. در آینده حرکت میکنیم که پرچم تاجیکستان را در دیگر دولت رو بلند برداریم. در همین سالی که 2024 شد زوده از 3-4 جو
3 جا رفت مدال طلا گرفت و در این تاجیکستان که حرکت کرد این اول خورده اینجا تولد 2004 5 6 2008 که است حرکت کردیم همینش هم شکر میگیم رحمت بر رئیس فدراسیون جودو که روی خط داد و همین خیلی مسابقات تشکیل میکنه و ما مربی و شاگردای خود رو همین خیلی مسابقات میمونیم حرکت میکنیم ما هم نتیجه و همین خدمات رو دیده ما هم مهنت میکنیم مربی که پرچم تاجیکستان رو بلند برداریم کوشش کردم اما نشد مشغول زیاد کردم نصیب تا فکر مدال همه رقابت ها مشکل داشت سببی که ما بانی تو شرکت نورستان که برآورد میکنم ولی اول از در این مسابقه در بانی جوانان مشکل مورد برم که از وقتی که باری اول است با من خیلی مشکل تا فینال بودم همه سببی که ما جودوکاران دیگر تلاش میکنند که ضد اصول مبارزه برند ولی من فکر میکنم که نه همه حریفان ضد اصولهای من رقابت نشان دادن میتوانند بعد اونو و مریم سومین نفری هستم که از خود همان یک تعلیمگاه به عنوان قهرمان جهان دست مییابم دو حریفی شکست خورده از لایق باشند بالاخره دو مقامداری مدال برنجی وزنی تا 60 کیلو گردیدند مرادیل مرادولوی ویزبک جوناتان یانگ امریکایی را در رقابت آخرین ناکام نموده تلگت آرینبسری قزاق باشد بر نظامی امرانوی آذری دست بالا شد Все выше уровня, все хорошо. Соревнование было топ. همزمان در روز اول رقابت‌ها زیر وزن‌های تا 48 کیلو و تا 52 کیلو میان بانوها نیز دایر شدند که مدال‌های طلا به چین و ژاپن رفت. در وزن تا 48 کیلوگرم سچیا یاشینای ژاپنی در رقابت بهره‌ونان قهرمانی جهان از خینران خوی چینایی شکست خورد. دو مدال برنجی این وزن را باشد کریستینا دودین از تیم بی‌طرف و کلاریسا ریبیروی برزیلی به گردن آویختند. Да нету легких вариантов, но так получилось, наверное, потому что злость от проигрыша, которая осталась, я ее сохранила и вот донесла до встречи за бронзу. аз гирифтани медали биринҷӣ хушнудам вале дар орзуи гирифтани медали тилло будам ҳарчанд ки қаҳрамони ҷаҳон миёни наврасон шудам вале рақобат дар сатҳи ҷавонон фарқкунанда аст در وزن تا 52 کیلو باشد میان بانوان دو مدال برنجی نصیب میاهوی کریگی و الیسیا پلنگ گردید. آنها متناسباً حریفان آذری و برزیلیشان را از گرفتن مدال محروم کردند. ҳарчанд ки мушкил буд вале бароям ин рӯзи зебоест зеро дар масири рақобат талош кардам ки медал ба даст оварам мушкилтарин ҳариф бароям фикр мекунам замони бохтан аз қаҳрамони аврупо буд ҳарчанд ки мушкилиҳо низ пеш омад вале тавонистам муваффақ шавам فینال وزن تا 52 کیلو میان بانوان باشد دو جودوکار ژاپنی را به هم آورد در نتیجه رقابت شدید و طولانی میان شنجی ناشا و ایراخا آی بالاخره ایراخا با روحی سرخ و سری بلند از میدان کنار رفت. хеле ҳам хушнудам ки тавонистам дар чемпионати ҷаҳонии ҷудо медали тилло ба даст оварам
آخرین رقابت‌های روز اول برگزاری چمپیونات جودو میان جوانان در وزن تا 66 کیلو میان مردان سپری شدند که همگان بالاخره شاهد دو مقامدار مدال برنجی از قطعه اروپا گردیدند. گرمن کابت چون نماینده تیم فدراسیون بین‌المللی جودو تویلی مرادوی ترکمن را شکست داده، السیو دلوکا از ایتالیا بر مقابل زماشهری بک مرادوی ازبک پیروزی به دست آورد. Хотелось, конечно, золото, но довольствуемся сегодня бронзой, слава богу, поэтому сегодня так. Какая была самая тяжелая схватка? Самая тяжелая схватка была за выход в полуфинал, 1/4. Я его проиграл узбеку, очень сильный парень, крепкий. Вел 2 шида, но все равно меня переиграл, пропустил оценку. Очень красивый город, очень хорошая, сильная атмосфера здесь. Наверное, лучше, чем здесь атмосфера нигде нет. Никаких международных других соревнований. فکر میکنم این کشوری فوق‌العاده است. مردمان اینجا جودو را خیلی دوست می‌دارند و این چیز را من در یگان جای ندیده بودم. زیرا جودو ورزش رقمی اول نیست. خلاص منظوری من آن است که نه همه جودو را دوست می‌دارند ولی در تاجیکستان آن مقامی خاصه دارد. حریف مشکل‌ترین هم وقتی رقابت بهر مدال برنجی بود. همچنین زمانی که ورزشکار ژاپنی مرا مغلوب کرد خیلی غمگین شدم. بعد انجامی دو رقابت بهر مدال برنجی وزنی تا 66 کیلو مخلصان شاهد فینال دوم ژاپنی در روز اول رقابت‌ها گردیدند. در فینال این وزن بالاخره شونتارو فوکوچی از پیروزی ضد هموطنش کایری کنتاکو استقبال گرفت. خیلی خرسندم که توانستم مدال طلا به دست آورم. هرچند که در رقابت فینالی مبارزه ضد هموطنم برایم بسیار مشکل بود ولی بالاخره من توانستم موفق شوم. しっかり勝ってもう一回世界で勝てるような選手になっていきたいと思います。همین طریق بعد انجام فینال ژاپنی در وزن تا 66 کیلوگرم روز اول رقابت‌های چمپیونات جودو میان جوانان در دوشنبه هم به انجام رسید. ورزشکاران تاجیک در روز اول با یک مدال نقره لایق قطب‌الدینوف قناعت کردند و انتظار هستیم که در روز دوم رقابت‌های چمپیونات جودو میان جوانان در شهر دوشنبه ورزشکاران تاجیک مدال‌های بیشتر به دست می‌آورند. در روز دوم رقابت‌های چمپیونات جودو میان جوانان در شهر دوشنبه کشور ما را 5 ورزشگر معرفی نمودند. در میان بانوان تاجیکستانی الکساندرا کان نسبتاً مهارتی بهتر نشان داده تنها در دوره سوم دچار شکست گردید. در میان مردان باشد محیدین اسداللهیف وقت رقابت‌های وزن تا 73 کیلو توانست که مدال برنجی به دست آورد. پیش از همه من برای مدال نقره یکی از جوان پهلوانان آینده‌دار تیم منتخب لایق قطب‌الدینوف همه مردم سربلند تاجیک تبریک میکنم که یکمین بار شده در تاریخ جودوی تاجیک مدال نقره ما برای که مدال طلا داشتیم. مدال طلا سوما محمدبک، مدال طلا نورعلی امامعلی داشت و دو تا مدال برنجی، یک مدال برنجی سامان محمدبک، تیمور رحیمی و پار سال دیدیم که ابوبکر شریف گرفتگی بود، مدال نقره نبود. برای همین باز از همه مهم است که این یکی از جوانانی بگیم که آینده‌دار 16 ساله میباشد که دینا همه را در حیرت ماند. برای همین ما امیدواریم که امروز فردا پس فردا تیم منتخب جوان پهلوانان و جوان دختران باز یک گوشتی خوب میگیرن و نتیجه خوب به دست میارن.
муҳиддин асадуллоев то расидан ба рақобати ниманиҳоӣ магомед маштаев аз тими федератсияи байналмилалии ҷудо ва мануэл парлати аз италияро шикаст дод, вале мутаассифона садди роҳи юсуке такеиши ҷопонӣ шуда натавонист. дар роҳи ҷуброни шикаст аз ҳарифи ҷопонӣ ин паҳлавони ояндадори тоҷик дар рақобат баҳри медали биринҷӣ абубакар юсуповро аз тими бетараф мағлуб карда тавонист. ман имрӯза барои медали тилло кӯшиш карда будам ки ман бояд медали тилло мегирифтам. хеле мутаассифона ман хатогӣ кардам. маро сеюмширо додам. садовари ҷои сеюмшидам. ғолиби вазни то 73 кило миёни мардон бошад кейто кихара гардид ки дар финал ҳамватанаш юсуке такеиширо шикаст дода тавонист. ин ҳам сеюмин финали ҷопонӣ дар дуюмин рӯзи баргузории чемпионати ҷаҳонӣ буд. ба даст овардани унвони қаҳрамонии ҷаҳон бароям мояи ифтихор мебошад. ҳарчанд ки дар финал рақобат зидди ҳамватанам мушкил сурат гирифт, вале билохира ман тавонистам бо сари баланд аз майдон берун шавам. дар рақобатҳои марҳилаи финалии вазни то 57 кило миёни бонуон бошад, ҳамагон шоҳиди ҷоизадоршавии варзишгарон аз кишварҳои Бразилия, Полша ва Ҷопон шуданд. Бианка Рейс ва Каролина Синика медали биринҷӣ ба гардан овехта, Рико Хонда чорумин нишони тиллоро ба кишвари Ҷопон бурд. ин бароям мусобиқаи ниҳоят муҳим аст ва талошҳои зиёде ба харҷ додам. ҳарчанд ки медали тилло мехостам, вале на ҳамаи чиз ба хубӣ анҷом ёфт. вақте рақобат баҳри медали биринҷӣ бошад, зидди ҳамватанам рақобат кардам ва бароям албатта ки мушкил буд. аз ин рӯ омодагии хуб дида будам ва равонан низ ба худ мегуфтам ки ба ин медал ниёз дорам ва бояд онро бигирам. аз ин рӯ хеле хушбахтам ки муваффақ шудам ва воқеан эҳсосотӣ ҳастам. бори нахуст ба инҷо омадам ва албатта ки аз Бразилия фарқияти калон дорад, вале бароям инҷо писанд омад. аз нигоҳи меъморӣ то табиат ҳама ҷо зебост ва умед дорам ки соли оянда дар Гранд Слам ба инҷо бармегардам. I hope I would throw or maybe put osaikami. хушнудам ки тавонистам бо истифода аз усули кор дар замин муваффақ шавам ва медал ба даст орам. ин шаҳр биноҳои зебо дорад. мо ба сайру гашт баромадем ва аз нигоҳи меъморӣ шаҳр бароям писанд омад. ҳамчунин меҳмонхонаҳо низ дар сатҳи олиянд. охирин рақобатҳои марҳилаи финалии рӯзи дуюми мусобиқа дар вазни то 63 кило миёни бонуон доир шуданд. дар ин вазн дар қиёс ба вазнҳои дигар намояндаи кишвари тулӯкунандаи офтоб бо шикаст додани Сара Корво аз Италия танҳо ба медали биринҷӣ қаноат кард. варзишгарони дигари ҷопонӣ дар сатҳи олӣ қарор доранд.
ман низ имрӯз барои медали тилло талош кардам, вале дар чемпионати минбаъда кӯшиш мекунам ки медали сатҳи олиро ба даст орам. 金メダルを取った同じチームの人たちを目指してもっと頑張りたいと思います。 بهره نشانی دیگری برنجین وزن اناس کالسک از چخیا و هیمانشی تاکس از هندوستان به هم آمدند که پیروزی در این رقابت نصیبی نماینده کشور اروپایی گردید. ҳеҷ вақт зидди ин ҳариф рақобат накарда будам ва сатҳи баромади ӯ маро дар тааҷҷуб андохт. غالب وزنی تا 63 کیلو میون بانوان باشد ملکیا اویچی کارنی فرانسوی شد. او بعد غالبیت بر سویت روس و ایتالیوی اولین مدال طلا را برای کشورش تامین نمود. همین طریق در روز دومی برگزاری چمپیونات جودو میان جوانان در شهر دوشنبه به خزینه ورزشی کشور ما باز یک مدال دیگر وارد شد.